السلام عليكم جميعا، كنتمنى تكونوا باحسن الاحوال ان شاء الله. اليوم غادي نديروا واحد الفكره ديال العشاء اللي هي سهله بزاف، بسيطه ولذيذه بزاف في نفس الوقت. هاد الفكره هذه هي فطائر غادي نديروها يعني تقدر توجد في 10 دقائق بالنسبه للناس اللي يتلف لهم العشاء. زوينه ولذيذه. غادي ندوزو حالا نشوفوا كيفاش غادي نصاوبوا هاد الفطائر ديالنا بكل سهوله بطبيعه الحال. خليكم معايا حتى الاخر ديال الفيديو. Bonjour tout le monde, j'espère que vous allez bien, j'espère que vous êtes en bonne santé, en bonne forme. Aujourd'hui, on va faire si vous voulez, des crêpes ou des petits pains farcis, des tartes, comme vous voulez. On a besoin ni de levure. C'est très facile, la pâte est très très facile. On a seulement besoin de 2 œufs et c'est facile à réaliser. Comme je vous ai dit, on ne va pas attendre que ça lève ni rien du tout. Alors restez avec moi pour voir la suite des ingrédients. On va faire ensemble nos petits pains farcis. Pour notre pâte liquide, on a besoin de 2 œufs. On va avoir besoin d'un verre de lait ou l'équivalent de 120 ml, 2 cuillères à soupe bien remplies de farine blanche, tamisée bien sûr pour éviter les grumeaux. On va comme ça mélanger pendant 50 secondes à 1 minute les œufs comme ça. On n'oublie pas la pincée de sel bien sûr. Voilà, comme vous voyez, je vais rajouter le lait dessus. Ma farine. Je vais rajouter aussi 4 grammes de levure chimique ou bien sûr si vous avez un sachet de 8 grammes, vous allez en mettre la moitié comme j'ai fait moi-même. Et c'est tout, voilà, c'est tout simple, la pâte est toute simple. البنات كنحتاجو 2 بيضات كما كتشوفوا، زدت معاهم شويه ديال الملحه وهاني كنخلطهم بالخلاط. غادي نزيدو عليهم كاس ديال الحليب صغير هذا ديال اتاي او ما يعادل 120 مليلتر وغنخلطو، و2 معالق كبار ديال الفورص عامرين مغربلين بطبيعه الحال. غادي نزيدو خنيشه يعني الخماره، خنيشه ديال الخماره عندكم نتوما كتساوي، يعني الا كانت عندكم كتساوي فيها 8 غرام. غنحتاجو النص ديالها فقط، يعني 4 غرام ديال الخميره الكيماويه اللي غادي نحتاجو. صافي 4 غرام ديال الخميره الكيماويه كنزيدوها صافي، وكنجيو مباشره كنطيبوا العجينه ديالنا. فواحد المقله جانبا غادي نديروا واحد 2 بصلات هكا موين ولا بصله كبيره، كنزيدوا عليها، انا زدت عليها حبه ديال الفلفله مقطعه هكا يعني من نفس الحجم البصله والفلفله. الفلفله حمراء زدتها عليها، ويعني حتى هبطت شويه البصله عاد زدت الفلفله كما كتشوفوا. انا كنزيد دابا العطريه، درت غير شويه د الملحه والكمون والتحميره. كان يعني عندكم الاختيار، الا كانت عندكم الفلفله خضراء ولا يعني بغيتو تزيدوا اي حاجه. غنحاولوا تجنبوا شويه الخضر اللي كتطلق الماء بحال الخيزو والقرعه وداكشي، يعني ما ناسباش بزاف. صافي كنخلط بحال هكا كما كتشوفوا.
وغادي نزيد علبة ديال الطون. اللي بغا يزيد الطون ولا بغا يدير لا داند في الاول ولا بيض ديال الدجاج ولا هادشي اختيار، يعني العمارة ديالك كتكون اختيارية، ديري اللي بغيتي. Vous voyez, j'ai mis deux oignons moyens. Je les ai coupés en carrés, comme vous voyez. Après qu'ils soient un peu, on les fait un peu revenir dans du beurre ou dans de l'huile d'olive. J'ai rajouté un gros poivron coupé de la même façon. J'ai rajouté les épices, paprika, cumin, un peu de sel. J'ai juste mis ça. Et je vais rajouter une boîte de thon à l'huile ou à la sauce tomate. Pour la farce, vous êtes libre. Comme vous voyez, je vais laisser pour pas qu'il reste d'eau. J'ai pas besoin qu'il y ait d'eau dans ma farce. On met une poêle anti-adhésive comme ça, avec un fond un peu épais. On met un petit peu de beurre, c'est facultatif bien sûr. Si c'est anti-adhésif, ça peut pas adhérer. Et on met une louche de cette préparation, comme ça. Au bout de 20 à 30 secondes, quand ça commence un peu à... voilà, quand on voit que notre pâte commence un peu à cuire, on va mettre une tranche de fromage au-dessus de cette tranche. Fromage, bien sûr, c'est de votre choix. Vous pouvez mettre de l'emmental, de l'edam, mozzarella, ce que vous avez à la maison. Moi, j'ai mis ces tranches de sandwich, ça a fait l'affaire. Je rabats comme ça l'autre bout de la crêpe. Oui, c'est une crêpe, c'est plus proche de la crêpe et presque le même goût, si vous voulez. Je mets un peu de beurre histoire à donner un petit peu histoire de donner un peu de couleur à ma petite à ma petite crêpe comme ça farcie. Je la retourne et c'est tout rouge et tout beau. كما كتشوفوا احبائي، انا وريتكم يعني كديري معلقه، كديري هكا من الاحسن تكون عندك هكا مقله دقيقله ديال اللي كتصايبي فيها بغرير. كتديري واحد المعلقه ديال كما شفتوا ديال الحريره، يعني مقله على حساب شحال ما يعني قداش ما كانت عندك المقله. كانت عندك صغيره راكي كديري قل، كانت عندك انا بالنسبه هاد المقله هذه موين درت فيها واحد معلقه يعني نيشان، معلقه ما زدتش عليها باش كيجينا داك الفطائر كيجيونا زويونين. غير كنشوفوا هكا العجينه بدات كتشرب، هانتوما كتشوفوا. كنبدا كندير الطرف ديال الفرomاج هذاك ديال الساندويتش اللي كنديرو في الساندويتش ولا الخضار ولا ليمانطال ولا الموتزاريلا ولا اي حاجه. كنديرو طرونش هكا طريف وكنزيدو فوقو العماره ديالنا. العماره بطبيعه الحال البنات خصها تكون ناشفه من الماء باش ما تطلقش لينا الماء في هاد الخبيزات ديالنا اللي هما فتيين. كنديرو هكا، كنحاولوا نكثروا هكا شويه لا فارس. كنديرو هاد العماره هادي وكنديرو فوقها طرونش وحده اخرى ديال الفرomاج وكنردو هكا الجنب الاخر. سهله بزاف. كنردو الطرف الاخر هكا الجانب الاخر. بغينا نزيدو كنبقاو هكا نثبتو فيها حتى كطيب بحال هاد الشكل هذا. الا بغينا نزيدو يعني نزيدوها تزيد تحمر لنا بحال هكذا. انا بالنسبه لي هي حمراء بلا ما نزيد الزبده. كنزيدو ندهنو بشويه الزبده كما سبق لي ودرت. كنطيبوا الفطائر ديالنا. صدقوني راه نص ساعه فقط، يعني نص ساعه ما كتفوتيهاش فيهم، ولذاذ بواحد الشكل ما نعاود لكمش. كنصحكم بهم البنات وصافي. هذا الشيء اللي كاين. الى عجبتكم الوصفه ديال هذا النهار، بركوا على الزر اشتراك او صابوني باش تشتركوا في القناه ديالي يوصلكم كل جديد. ما تنساوش تضغطوا على لا بتيت كلوش اللي حداها والجرس اللي حداها باش كتاكتيفيو نوتيفيكاسيون يوصلكم كل شيء الفيديوهات ديالي اللي كنديرهم. شكرا على المتابعه والى اللقاء. Si cette recette vous plaît bien, je vous invite à vous abonner à ma chaîne. Vous n'allez pas le regretter. Laissez-moi un commentaire, un petit pouce bleu en l'air. Abonnez-vous à ma chaîne, bien sûr. Et n'oubliez pas d'activer la petite cloche pour recevoir toutes les notifications. Ciao, ciao!